السلام عليكم ورحمة الله وبركاته. غادي نخدمو اليوم ليكزامان ديال لوديت سيسيون اوردينير 2017 بروفيسور مسيو سعيد أكريش. الوغ غنبداو على بركة الله. L'audit est un examen critique d'une situation. Oui, حيت l'audit الدور ديالو vérifie une situation واش régulier ولا non. يعني واش ريغولي ولا فيها دي فرود دي زيغور ولا دي انومالي ولا نو، ولكن ماشي ليسونسيال لا ديتيكسيون دي انومالي، مي نشوفو ديك لا سيتياسيون واش ريغولي ولا نو. est un type de contrôle par rapport au référentiel. Oui, حيت l'auditeur une fois كيبغي يعطي لوبينيون ديالو selon دي ريفيرونسيال كيبازي على دي ريفيرونسيال، يعني ما يمكنش يعطيك لوبينيون ديالو غير هكاك، يعني خاص يعني بارابور au référentiel, soit des procédures, soit des normes, soit des dispositions législatives. المهم خص تكون واحد يكونوا des référentiels. Est un type de management de performance? Non, n'est pas un type de management de performance. يعني اللي كيدخل هنا في le management de performance c'est le contrôle gestion. L'audit ما عندوش علاقة le management de performance. حيت l'auditeur كيف ما كنقولوا l'audit n'est pas tenu de l'obligation du résultat، ماشي obligé انه يساعد l'entreprise باش توصل لواحد لا بيرفورمانس، لا هو لا ريزون ديتر ديالو هو يفيريفي لا فورماسيون في ديك في لي طوندي ديالو. Alors n'est pas un type de management de performance, une démarche méthodologique. Oui, كيف ما كنقولوا ديما l'audit une démarche حيت كاينين دي زيتاب méthodologiques، يعني l'audit suit une méthodologie de travail. Les pratiques de l'audit est préalablement liées à l'existence de، يعني l'audit قلنا basé sur des référentiels. يعني une fois l'auditeur كيبغي يعطي l'opinion ديالو خصنا des référentiels. Alors, les référentiels, soit des normes, soit des procédures, des référentiels, soit des standards. هادو كاملين des référentiels باش نقارنوا واحد كنقارنوهم مع واحد لا سيتياسيون اكزيستون. يعني كناخذوا واحد ليكزيستون كنشوفوا واش كيريسبكتي واحد لو نورم، واش كيريسبكتي واحد لا بروسيدور، واش كيريسبكتي واحد لو ستاندار يعني ديال سيكتور داكتيفيتي ولا شي ستاندار interne de l'entreprise. يعني كاملين sont des référentiels. Alors la pratique d'audit يعني par rapport au référentiel. L'auditeur peut être un auditeur peut être ممكن يكون social، يعني c'est un type d'audit opérationnel, social ou l'audit d'achat ou l'audit production, audit marketing، يعني sont des types d'audit. Audit quality peut être un commission compte, oui. La commission compte est un type d'audit financier et comptable. C'est un type d'audit externe. L'auditeur peut être un commission compte. Il peut être un expert comptable. Expert comptable, c'est un auditeur financier et comptable. L'approche par les risques a pour objectif de. Approche par les risques a pour objectif de tout contrôler. L'auditeur même quand il contrôle كلشي ما يمكنش يفيريفي كلشي. Alors اشنو كيدير؟ il sélectionne des zones de risque، les éléments à risque اللي كيتعمق فيهم، يعني qui mérite l'objet d'approfondissement. Alors définir les éléments qui méritent l'objet qui mérite l'approfondissement, un examen approfondi. Concentrer les efforts de contrôle sur les postes à risque. يعني هنا الدور ديال l'approche à risque déterminer les zones de risque اللي خصني نكونسونطرا عليهم مزيان، اللي خص l'auditeur يتكونسونطرا عليهم مزيان ويتعمق فيهم. d'atteindre une meilleure efficacité par rapport au examen mis en œuvre، يعني باش l'auditeur يقيدي la mission ديالو يقيدي la vérification ديالو كيختار دي زون دي ريسك باش يكون بيرفورمون، باش يكون بيرفورمون في لا ميسيون ديالو، يعني باش يرياليزي لا ميسيون ديالو اون افيكاسيتي
et en efficience. يعني هنا d'atteindre une meilleure efficacité par rapport aux examens mis en œuvre. يعني هنا BCD lesquelles des situations suivantes présentent éventuellement un risque. يعني اش من situation فيها un risque. accumulation des tâches يعني واحد السيد كيدير بزاف ديال لي طاش في واحد لا فونكسيون مثلا كيدير سيرفيس داشا سيرفيس تريزوري يعني سي ان ريسك واحد الشخص كيدير بزاف ديال لي طاش يعني كيغطي على راسو يعني كاين هنا ان ريسك دو فرود séparation des tâches مزيان si les tâches sont séparées c'est bien n'est pas un risque mais confusion des tâches ما كنعرفوش شكون اللي كيدير on ne sait pas كيف في كوا هنا c'est un risque. Répartition des tâches مزيان c'est la séparation des tâches. Mécanisme du contrôle interne ont pour objectif de protéger. حنا كنعرفوا الدور ديال le contrôle interne généralement هو maîtriser le fonctionnement de l'entreprise et protéger les actifs et le patrimoine de l'entreprise. ملي كنهضروا على le patrimoine يعني au sens large يعني اي patrimoine de l'entreprise كيف ما كان patrimoine matériel يعني les machines les matériels de l'entreprise les matériels humains financiers يعني اي patrimoine de l'entreprise. الدور ديال le contrôle interne protéger le patrimoine de l'entreprise يعني à travers le respect des procédures mises en œuvre par la direction générale. L'audit interne est un type d'audit légal. L'audit légal est un type d'audit externe. C'est un type d'audit financier et comptable. Alors, externe, mais qui est interne. Impossible l'audit légal est interne. Généralement, l'audit financier et comptable, ça est interne. Alors, on n'est pas un type d'audit légal, n'est pas un type d'audit contractuel. L'audit légal ou contractuel, toujours qu'on a dans l'externe. يعني légal, contractuel sont deux types d'audit externe. Opérationnel, oui, évaluer l'information liée aux fonctions de l'entreprise. De conformité, et assurer la conformité, يعني كيشوف كيفيريفي la conformité aux procédures. يعني كيشوف واش l'entreprise محترمه des procédures اللي حاطه ولا non. Un auditeur interne ne doit pas être يعني un auditeur interne ما خصوش يكون salarié de l'entreprise, il doit être un salarié. Normalement l'audit interne c'est un salarié de l'entreprise. هذه obligatoirement يكون salarié de l'entreprise. مي ماشي ما خصوش يكون externe يعني كاين هنا واحد لا contradiction. يعني ما خصوش يكون externe. Compétent et indépendant. يعني l'auditeur interne خصو يكون compétent et indépendant. يعني la compétence, l'indépendance sont parmi les normes générales d'audit. يعني أي audit كيف ما كان خصو تحترموا فيه هاد les normes. sont des normes de qualification. يعني لما ما فيكش هاد ما احترمتيش هاد les normes tu n'es pas qualifié باش دير l'audit. Diplômé d'expertise comptable يعني قال لك هنا ne doit pas être un diplômé d'expertise comptable ما خصوش يكون لا كاينين des experts comptables اللي هما des auditeurs internes. Alors هنا la seule réponse qui est juste c'est B. Maintenant la question 9. Lors de la phase d'examen des comptes l'auditeur se préoccupe يعني عرفنا la démarche d'audit financier comptable كتنقسم ل 3 phases. La prise de connaissance générale de l'entreprise, l'appréciation ou l'évaluation de contrôle interne, puis l'examen du compte ou l'examen analytique ou la revue analytique ou le contrôle du compte. يعني قال لك lors de la phase d'examen du compte l'auditeur se préoccupe
l'auditeur اشنو كيهمو في la phase d'examen des comptes d'analyser toutes les informations de nature financière comptable. حنا كنعرفوا في la phase d'examen des comptes l'auditeur كيهمو les informations de nature financière comptable. Mais حنا كنعرفوا déjà un examen exhaustif lié au compte impossible. ما يمكنش ان اوديتور يكونترولي لي زانفورماسيون اللي كاينين في لي دوكيمون كونطابل. impossible. Un examen exhaustif est impossible. De confirmer éventuellement certains soldes auprès des tiers. La confirmation ولا la circularisation يعني كتخرج واحد لافورماسيون عطاوها ليك في لونتربريز كتخرجها اون اكسترن باش تاكد منها. يعني كتطلب من لونتربريز تصيفط une lettre de confirmation داك le tiers, soit le fournisseur, soit la banque, soit les organismes sociaux, المهم اي واحد يكون اكسترن باش يصيفط باش انفيرمي ولا يكونفيرمي داك لو سولد l'auditeur qui reçoit la réponse, n'est pas la direction générale ou la direction financière. Alors, de confirmer éventuellement certains soldes, soit les soldes des banques, soit les soldes des créances clients, soit les soldes des crédits fournisseurs, les crédits bancaires, soldes de la CNSS. يعني ممكن يعني هادو sont des techniques d'audit. والauditeur ماشي مفروض عليه يستعمل شي تكنيك، غير ممكن يستعمل الى selon la nécessité كيستعمل هاد لي تكنيك دو كونفيرماسيون ولا رابروشمون ولا لوبسيرفاسيون فيزيك ولا contrôle comptable, oui. Rapprochement des données de CPC avec celles du bilan, يعني كيقارن بين les données ديال CPC au bilan, oui. Par exemple entre les dits de financement et les charges financières, واش هما كاينه واحد لا كوهيرونس بين ليفوليسيون ديالهم ولا نو، بين chiffre بين l'actif immobilisé et les dotations aux amortissements مثلا. Alors ممكن يدير rapprochement des données du CPC et celles du bilan. قال لك هنا lors de la phase d'examen du compte l'auditeur se préoccupe de certifier les comptes. لا اصلا اول حاجه لا سيرتيفيكاسيون دي كونت شكون اللي كيديرها؟ لو كوميسيون كونت، ماشي اي اوديتور فينانسي كونطابل. ماشي الا كنت اكسبير كونطابل راه غاتسيرتيفي لي كونت. يعني خصنا نهضروا على الكوميسيون كونت، عاد غادي نهضروا على لا سيرتيفيكاسيون. ثاني حاجه لا سيرتيفيكاسيون حتى كنسالي هاد لي 3 فاز عاد كنهضروا على الرابور. حتى كنساليو لي 3 فاز la prise de connaissance générale كتجي l'évaluation de contrôle interne l'examen du compte عاد من بعد ممكن نعطي الرابور. وفي الرابور كتكون لا سيرتيفيكاسيون يعني soit la certification pure et simple يعني sans réserve, soit la certification avec réserve ملي كنلقاو شي انفورماسيون qui n'est pas complète dans les données comptables ولا واحد ليليمون ممكن يأثر على la fiabilité de l'information contenue dans les documents comptables. Alors le refus de certification الا كاينين دي زانومالي بزاف في لي دوكيمون كونطابل ولا لي ديريجون ما كيبغيوش يعطيو لي زانفورماسيون لي كوميسيون كونت. الوغ هنا سيرتيفيكاسيون ما كايناش حتى من بعد لا فاز ديكزامان دي كونت الا كنهضروا على كوميسيون كونت. L'audit de fonction finance est un audit opérationnel. علاش اي audit كي auditer la fonction c'est un audit opérationnel. اي audit كي auditer la fonction chez fonction c'est un audit finance. Lorsqu'on parle d'audit de la fonction finance c'est un audit opérationnel. Lorsqu'on parle d'un audit de la fonction marketing c'est un audit opérationnel. Lorsqu'on parle d'un audit de la fonction achat, audit opérationnel. Mais l'audit financier et comptable, c'est l'audit des comptes, l'audit des documents comptables, des états de synthèse, des états financiers. Quel est le فرق بين auditer une fonction de finance ou auditer les documents comptables? هنا باش نفرقوا بين l'audit financier et l'audit de la fonction finance.
Alors, n'est pas un audit financier, mais c'est un audit opérationnel. Légal, mais qu'un audit opérationnel légal, toujours l'audit légal, quand on a droit à l'audit financier comptable, ou légal, le commissariat au compte. L'audit légal, c'est une mission de commissariat au compte. C'est un audit externe, ممكن يكون interne, ممكن يكون externe. Alors, on n'est pas forcément un audit externe. Alors, la seule réponse, c'est B. Dans le domaine de l'audit financier comptable, le contrôle peut porter sur شنو هما الحوايج اللي ممكن يتدار عليهم l'audit financier comptable. Provision pour dépréciation. Wesh l'entreprise constate des provisions pour dépréciation des éléments de l'actif ou là non. Wesh l'entreprise constate des provisions pour risque et charge. Oui. Wesh l'entreprise constate des provisions sur immobilisation. يعني la dépréciation des immobilisations. On constate les provisions pour respecter le principe de prudence. Si ما كان constater les provisions, راه ما كنحترموش le principe de prudence. Alors داكشي علاش les provisions كيتدار عليهم l'audit financier au comptable. Les amortissements des immobilisations, oui, ممكن اي حاجه كتكون في البيلون ولا سي بي سي ولا لي زوتر زيتا فينانسي ممكن يتدار عليها l'audit financier et comptable. La crédibilité des informations financières contenues dans les états de synthèse peut être remise en cause dans les situations suivantes. L'information اللي كتكون في لي دوكيمون كونطابل اللي كيكون فيها يعني ريسك، يعني كيكون فيها دي زانومالي، يعني مشكوك فيها في ديك لافورماسيون ني با فيابل. يعني ملي كنقولوا غوميز اون كوز يعني مشكوك في ديك لافورماسيون. يعني لي زيموبيليزاسيون سور استيمي، يعني مثلا لي زيموبيليزاسيون لاكتيف ايموبيليزي واحد ليموبيليزاسيون لو بري ديالها مثلا لا فالور ديالها 10000 درهم، انت كتقول مثلا كتقول قل ولا اكثر، هنا كتقول اكثر سور استيماسيون باش توغمونتي لا فالور ديال لاكتيف ايموبيليزي، يعني انومالي ني با نورمال. ستوك سور استيمي يعني كتوغمونتي دي ستوك. بروفيزيون سور استيمي يعني كتسور استيمي ولا كتسوز استيمي ولا كتسور ايفالي ولا كتسوز ايفالي ولا كتماجوري ولا كتمينوري لا فالور ديال شي اكتيف ولا شي باسيف، راه كتاثر على لا فيابيليتي دو لانفورماسيون كونتوني دون لي دوكيمون كونطابل. فهم le résultat déficitaire ما كاينش تاثير على لانفورماسيون ديال لي دوكيمون كونطابل. كنلقاو عادي كنلقاو لو ريزولتا ديفيسيتير، يعني كنلقاو لي برودوي موا لي شارج عطاونا ان ريزولتا نيجاتيف. يقدر ممكن يعني هنا ما نقدروش نقولوا l'information n'est pas fiable. L'audit des immobilisations peut porter sur les cas auditer les immobilisations, les risques liés à la réalité. واش كاينين دوك لي زيموبيليزاسيون، واش كاينين، واش شريتوهم دوك لي زيموبيليزاسيون ولا نو، ولا غير درتيهم في لاكتيف ايموبيليزي. يعني وي لي ريسك لي à l'exhaustivité، واش لي زيموبيليزاسيون اللي كاينين في لونتربريز كاملين sont toutes enregistrées, sont toutes comptabilisées ou là non. Et là, on a droit le principe d'exhaustivité. Le risque lié à l'évaluation, wesh donc les immobilisations sont évaluées correctement ou non, ou là sont surévaluées ou là sont sous-évaluées. Le risque lié à l'enregistrement, l'enregistrement des opérations d'acquisition des immobilisations. Là, on a droit le principe de soit le principe de la d'exhaustivité, يعني اي opération liée à l'acquisition ça enregistrera. وكان نهضروا حتى على le principe d'évaluation correcte، يعني واش sont évalués correctement. لا كنهضروا على le principe d'exhaustivité، l'enregistrement ولا la réalité، le risque lié à l'enregistrement.
يعني هنا A B C D، يعني هاد لي ريسك كاملين ممكن يكونوا يعني عوض فين كان اونغيستري مثلا في لي ريسك دونغيسترومون او ليو دو مان اونغيستري واحد ليموبيليزاسيون في البيلون كان اونغيسترا في سي بي سي، يعني سي ان ريسك. ليفالياسيون لي ريسك ديفالياسيون او ليو دو مان ندير اون فالور ديال 150 درت ليها مثلا اون فالور ديال 300، يعني سور استيماسيون اكزوستيفيتي، يعني ما نسيت شي موبيليزاسيون ما اونغيستريتها في البيلون لا رياليتي، يعني اونغيستريت واحد لي موبيليزاسيون كاع ما كايناش، يعني هنا ريسك لي à la réalité. La confirmation est une technique de contrôle qui peut concerner، يعني كنهضروا على لا كونفيرماسيون لا سيركولاريزاسيون، واحد لانفورماسيون كتاخدها اون انترن في لونتربريز، كتقول لونتربريز تسيركولاريزيها لبرا، يعني طلب من داك كي كونسيرن، طلب مثلا من لا بنك ولا الفورنيسور ولا الكليون يكونفيرمي السولد لوديتور، يعني هنا كنهضروا على تكنيك دو سيركولاريزاسيون. لي ستوك كيكونوا اون انترن الوغ ما يمكنش تكون عليهم سيركولاريزاسيون. لي كريدي وي سوا لو كريدي فورنيسور، يعني كتكونفيرمي او بري دي بنك ولا او بري دي فورنيسور، الا كنهضروا على لي كريدي فورنيسور. Les amortissements sont constatés en interne, les provisions sont constatées en interne. La propriété des immobilisations، les immobilisations شريتيهم من برا، يعني واش ديالك ولا ماشي ديالك، واش ديالك ولا ماشي ديالك، يعني ممكن ندير ليها نكونفيرمي مثلا عند لا كونسيرفاسيون فونسيير، المحافظه العقاريه مثلا، واش ديالك ولا ماشي ديالك مثلا، ولا عند الفورنيسور اللي شريتي عنده يكونفيرمي ليا واش باع ليك ولا لا. الوغ هنا عندنا ا او. بالنسبه للسؤال 15، une mission d'audit financier peut se réaliser en respectant ممكن دار لا ميسيون دوديت الى احترمنا لي نورم جينيرال اونيكمون، يعني قال لك هنا ممكن تدار نحترموا غير لي نورم جينيرال بوحدهم، لا خصنا نحترموا لي نورم جينيرال، لي نورم دو ترافاي، لي نورم دو رابور كاملين ماشي اونيكمون. الو هادو اونيكمون اللي خلات هاد لي 3 ريبونس سون فوس، كون قال هنا لي نورم جينيرال ولا لي نورم ما دارش اونيكمون لي نورم دو ترافاي لي نورم دو رابور، لا تكون صحيحه، يكونوا صحاح بثلاثه، كل مثلا هنا شي وحده فيهم ما فيهاش اونيكمون غتكون صحيحه صافي. الو لي نورم كونطابل ما عندهمش علاقه بالدومين ديال لوديت، لي نورم ما عندهمش علاقه، ne sont pas imposés sur l'auditeur صافي، sont imposés sur l'entreprise. Alors l'auditeur ماشي هو اللي خصو يريسبكتي لي نورم كونطابل مي لونتربريز. Alors on n'a aucune réponse. السؤال 16، une mission de commissariat au compte est une mission d'audit légal. Oui, légal مفروض من لا لوا كيفرض لا كوميساريا او كونت على لي سوسيتي انونيم كاملين كيف ما كان الشيفر دافير ديالهم، ولي صاغ اللي عندهم الشيفر دافير من قبل 50 مليون درهم مي دابا 20 مليون درهم، ولي زين سي حتى هما لي سوسيتي نون كوليكتيف اللي عندهم الشيفر دافير حتى هما اكبر او يساوي من 20 مليون درهم، حتى بالنسبه لي صار الشيفر دافير اكبر او يساوي من 20 مليون درهم. C'est une mission d'audit financier comptable, oui, n'est pas une mission d'audit opérationnel. كاين شي كوميساريا كونت اوبيراسيونيل مي فينانسي كونتابل اكسترن اي ليغال، هادو هما لي كاركتيرستيك دوديت ديال الكوميساريا او كونت ديال لوديت ليغال اكسترن فينانسي كونتابل et réalisé par un commissaire aux comptes. Tenons compte que le commissaire aux comptes est un expert comptable. هذه معروفه، le commissaire aux comptes est un expert comptable اللي عنده 5 ans d'expérience. Une mission d'audit obligatoire pour les sociétés anonymes, oui. Facultative pour les sociétés anonymes, non. Obligatoire pour toutes les sociétés anonymes. Il a مشينا كاع les sociétés anonymes qui fait appel publiquement à l'épargne, يعني qui sont cotées en bourse, sont obligés de nommer 2 commissaires aux comptes, au moins 2 commissaires aux comptes.
Le mandat d'un commission de compte peut durer يعني ممكن توصل عام وتحبس، ممكن توصل عامين وتحبس، ممكن توصل 3 سنين وتحبس. ماشي مفروض عليا ندوز عام ولا ندوز 3 سنين كامله. ممكن يكون ان موتيف ليجيتيم يخلي لي كوميسيون كونت يغيزيلي لو كونطرا مع لونتربريز. ماشي مفروض يعني يدوز واحد المده. المهم في اي لحظه ممكن يغيزيلي على حساب الا ما توافقش مع لونتربريز، ولكن ما يمكنش توصل 4 سنين. ne doit pas dépasser 3 ans, il ne doit pas durer 4 ans. Un auditeur social est appelé à effectuer sa mission en se référer éventuellement comme référence d'audit social. يعني ملي كنهضروا على l'audit social كيأوديتي la fonction ressources humaines. La législation sociale يعني مرتبطة les législations sociales يعني علاقة بلا fonction ressources humaines. يعني واش كتحترم le droit social, procédure RH, oui, c'était une référence, aux procédures générales de l'audit. يعني les procédures générales de l'audit ديما comme référence بالنسبة ليه هو، يعني بالنسبة ليه هو باش يدير لا ميسيون ديالو يعني وي. En méthode d'évaluation de stock, les stocks ما عندهمش علاقة بلا fonction RH. Un auditeur marketing peut s'intéresser à la comparaison. Un auditeur marketing peut s'intéresser à la comparaison du chiffre d'affaires avec. يعني l'auditeur marketing ممكن يقارن الشيفر d'affaires مع. واش كاين علاقة بين الشيفر d'affaires واستراتيجي ماركتينغ؟ وي. يعني قد ما الشيفر d'affaires كيختلف على حساب لا استراتيجي ماركتينغ اللي دارت لونتربريز. باغ اكزومبل لا استراتيجي دي بري سي اون استراتيجي ماركتينغ. يعني مثلا الا رفعنا لي بري وكيتشرى بزاف البرودوي يعني الشيفر دافير غيطلع. ولا استراتيجي دو بينيتراسيون يعني كنبينيتري لو مارشي يعني هنا كيطلع. يعني سا ديبون على بوليتيك دو لونتربريز. يعني هنا وي الشيفر دافير عنده علاقه بلا بوليتيك اللي كدير لونتربريز. ولا سيبلاج، لا بوليتيك دو سيبلاج، لا بوليتيك دو سيغمونطاسيون. يعني هاد الاستراتيجي كاملين عندهم علاقه بالشيفر دافير، كيأثروا على الشيفر دافير. الو ممكن لوديتور ماركتينغ يقارن بيناتهم. لا ستركتور دو كابيتال سوسيال يعني واش واحد لاكسيونير كيمثل 70% ولا 60 ولا عنده 70% ولا 60% من الكابيتال سوسيال، والشيفر دافير ما عندوش علاقه بالنسبه لوديتور ماركتينغ. ستركتور دو كابيتال سوسيال ما غتهمو بحتى حاجه. L'organisation de la fonction commerciale, oui. يعني كيفاش كتورغانيزا لا فونكسيون كوميرسيال ممكن تاثر على الشيفر دافير. مثلا باغ اكزومبل واحد السيد كيدير بزاف كيدير لي طاش كاملين، اون بيرسون كي اكوميل لي طاش، يعني كيكون هنا كيتاثر على الشيفر دافير. يعني انا ريسك دو ديتورنمون. لا بوليتيك دو كومونيكاسيون يعني لا بوليتيك دو كومونيكاسيون اون بوليتيك دي 4 بي. بروموسيون يعني لا بوليتيك دو كومونيكاسيون حتى هي عندها علاقه بالبرودوي وعندها علاقه بالشيفر دافير. لا بوليتيك دو كومونيكاسيون. الوغ هنا ا سي دي. دابا نمشيو لا بارتي جوج. قال لنا Gaminfo est une entreprise qui opère dans le secteur de vente de matériel, يعني vente de matériel informatique. Il fait face à une concurrence qui est acharnée de la part des concurrents dont يعني exacerbée de la part des concurrents dont le nombre ne cesse d'augmenter. يعني ديما la concurrence كتطلع بزاف يعني acharnée. Dans ce contexte, afin de fidéliser davantage ses clients, باش تفيديليزي les clients ديالها يعني كتعطيهم des garanties. Se propose plus en plus une garantie. Dans le tableau ci-dessous, on note les éléments liés à la situation financière de l'entreprise Gaminfo en milliers.
Alors, on a le capital social هنا طلع من 2015 حتى 2016. Les réserves sont stables. Le résultat هبطات من 40,000 حتى 18,000. Le provision pour risque charge هبطوا من 760 حتى ل 520. Les dettes de financement طلعوا من 620 ل 720. كنمشيو للسي بي سي. Le résultat d'exploitation هبطات من 80,200 حتى 66,000. Le résultat financier هبط من ناقص 49,600 حتى 47,600. tenant compte que les produits financiers sont nuls. يعني les charges financières طلعوا من 49,600 حتى ل 47,600. ملي كيقول لك هنا les produits financiers sont nuls لقينا un signe négatif le résultat financier. يعني هنا حيت كنعرفوا باللي لو ريزولتا هو لي برودوي فينونسي. لو ريزولتا فينونسي هو البرودوي فينونسي هما لي شارج فينونسيير. في يعني هنا باش نخرجوا لي شارج فينونسيير هما صفر ناقص 57,600. يعني لي شارج فينونسيير هنا 57,600 هنا 49,600. لو ريزولتا نيت هبطات من 40,000 حتى 18,000. الشيفر دافير طلع من 1,260,000 حتى 1,480,000. Alors, Galina, à la lecture des informations ci-dessus, en tant qu'auditeur, vous pouvez mettre en évidence les risques liés. L'augmentation, le risque lié à l'augmentation du capital social. نشوفوا الكابيتال سوسيال واش طلع ولا لا. 2015 750، 2016 800 طلع، ولكن اش من ريسك؟ إلا طلع الكابيتال راه مزيان، نورمالمون مزيان. L'augmentation des provisions pour risque charge. كنمشيو لي provisions pour risque charge. قال لنا l'augmentation كنمشيو نشوفوا لي provisions pour risque charge. لي provisions pour risque charge كانوا 760 مي هبطوا ل 520 ما طلعوش. يعني اش من ريسك ديال l'augmentation des provisions pour risque charge. لو ريسك هنا سي لا ديمينيسيون دي provisions pour risque charge. من بعد غنقول لكم علاش. الوغ ني با ما كاينش شي ريسك ديال l'augmentation مي عندنا اصلا ديمينيسيون. لو ديمينيسيون لا ديمينيسيون دو ريزولتا نيت. لو ريزولتا نيت ملي كتديمينيا ديما راه سي تان ريسك نورمالمون. لو ريزولتا نيت 40,000 كانت 40,000 ولات 18,000. alors c'est un risque. Oui, la diminution du chiffre d'affaires واش هبط؟ كان 1,206,000 ولا 1,480,000. alors طلع يعني ما عندناش diminution du chiffre d'affaires. alors on a la seule réponse qui est juste si c'est. En tant qu'auditeur, quelle situation présente pour vous une anomalie, incohérence, résultat financier négatif. يعني الريزولتا فينونسي نيجاتيف حاجه عاديه تخلصت لي زانتيغي وما شديتش لي زانتيغي مثلا. يعني شنو فيها؟ ما كاينش شي حاجه كي ني با نورمال. ريزولتا فينونسي نيجاتيف راه عادي، يعني لي با زون انكويرونس. بروفيزيون بور ريسك شارج يساوي 520. انتبهوا معايا هنا مزيان. لي بروفيزيون بور ريسك شارج كانوا 760 ولاو 520. تعرفوا علاش؟ سي اون انومالي، سي اون انكويرونس. قال لك هنا il fait face à une concurrence exacerbée de la part de ses concurrents dont le nombre ne cesse d'augmenter dans son contexte afin de fidéliser ses clients. Gaminfo leur propose de plus en plus une garantie prolongée. يعني كتعطيهم garantie. يعني ملي كتبيع دي ماتيريال انفورماتيك خصك تعطي دي غارانتي، هذه باينه. ولكن ملي كتعطي دي غارانتي خصك تكونستيتيي دي بروفيزيون بور غارانتي، هذه خصها تكون نورمالمون. يعني هنا باش نفيديليزي لي كليون، باش اوغمونتي الدور ديال لا فيديليزاسيون دي كليون الى رجع على الماركتينغ، اوغمونتي باش اوغمونتي الشيفر دافير، اوغمونتي لا رونطابيليتي ديالي والشيفر دافير ديالي. وي الشيفر دافير طلع، وي
شوفوا الشيفر دافير طلع، حققت لوبجيكتيف ديالي، درت دي غارانتي وحققت الشيفر دافير. مي ما درتش دي بروفيزيون بور غارانتي، غادي حققت الشيفر دافير. سيبوزون شي واحد فيهم رجع لي الماتيريال، علاش قلنا هنا ما درناش دي بروفيزيون بور غارانتي؟ حيت كانوا 760 وهبطوا ل 520، يعني ما درناش دي بروفيزيون بور غارانتي، بالعكس نقصناهم. نورمالمون خصهم يطلعوا حيت الشيفر دافير طلع. نورمالمون الشيفر دافير طلع، لي بروفيزيون بور غارانتي خصهم يطلعوا. الوغ لي بروفيزيون بور غارانتي كيكونوا سيستم بروفيزيون بور شارج، يعني خصهم يطلعوا لي بروفيزيون ماشي خصهم يهبطوا. الوغ سي اون انكويرونس. بروفيزيون بور غارانتي بور ريسك شارج يساوي 520 اون 2016. chiffre d'affaires qui augmente اصلا qui augmente de 17,5%. نحسبوها بكالكيلاتريس. واش الشيفر دافير كان 1,260,000 ياك؟ الوغ كنديرو مليون، كنديرو ديال 2016 الشيفر دافير ديال 2016 فيه الشيفر دافير ديال 2016 فيه 1,480,000 كيف ما كتشوفوا هنا. ديال 2015 فيه 1,260,000. الوغ باش نشوف واش طلع ب 17.5%، مليون كنديرو 1,480,000 ناقص 1,260,000 يساوي مقسومة على 1,260,000. 1,260,000 يساوي 17 تقريبا 17.5%. 17.46% هي 17.5%. الوغ الشيفر دافير طلع ب 17.5%، يعني ما كاينش شي انومالي هنا، ما كاينش شي مشكل. الوغ نورمالمون طلع، ما كاينش شي حاجه باش نقارنوا باش الشيفر دافير الى طلع ب 17.5% راه انكويرون. خصنا نقارنوا مع شي حاجه باش نشوفوا واش انكويرون ولا لا. يعني المشكل هنا غير في لافورماسيون اللي تعطات هنا في كيو سي ام. الوغ لافورماسيون صحيحه ولكن ما كاينش شي انكويرونس. ريزيرف ستابل en 2015 et 2016. باش نشوفوا لي ريزيرف سون ستابل. وي لي ريزيرف سون ستابل في 20,000، بقاو في 20,000 ديما. الوغ باش نقارنوا واش هاد لا ستابيليتي لا ستاغناسيون ديال لي ريزيرف واش نورمال ولا ماشي نورمال، اشنو غادي نشوف؟ لو ريزولتا ديال N-1 ديال 2015، لو ريزولتا نيت ديال 2015، يعني لو ريزولتا ديستريبيابل اللي غادي نديستريبي فيها 40,000 بوزيتيف. يعني ما كنشوفوش هنا ليفوليسيون، كنشوف واش بوزيتيف ولا نيجاتيف، واش ديفيسيتير ولا اكسيدونتير. يعني هنا اكسيدونتير بوزيتيف، يعني عندك ما دير في لي ريزيرف، يعني او موان خصك دير واحد لا فراكسيون ديال لي ريزيرف ليغال ديال 5% ديال لو ريزولتا نيت. فين هي 5% ديال 40,000؟ فين هي ما تزادش، ما ولاتش هنا، ما تزادش هنا شي حاجه باش نقولوا راه تزاد 5%. واخا نقولوا 10% ديال كابيتال سوسيال. كابيتال سوسيال فيه 800,000 10% ديالها هي 80,000، يعني كاع ما وصلناش 10% ديال الكابيتال سوسيال باش نقولوا راه خفنا نوصلوا ل 10% ديال الكابيتال سوسيال. نورمالمون هنا لو ريزولتا بوزيتيف ديال 2015، الوغ لي ريزيرف خصهم يطلعوا نورمالمون، حيت لي ريزيرف ملي كنجيبوهم من لو ريزولتا ديال N-1 هنا هي 2015. امتى غيكون نورمال؟ الا كانت عندنا هنا لو ريزولتا نيجاتيف، حيت ما عندنا ما نديرو في لي ريزيرف. الله الغالب ما عندنا ما نديرو في لي ريزيرف، الوغ تكون الا كانت لا ستاغناسيون هنا غتكون نورمال. امتى هنا غيكون نورمال؟ كنطلعوا لي ريزيرف غيكون نورمال، حيت عندنا ريزولتا بوزيتيف. نعطيكم كاخرى عاوتاني. سيبوزون هنا عندنا 70,000
في لي ريزيرف. 70000 ناقص 20000 هي 50000. 50000 منين جبناها؟ عندنا هنا في لي ريزولتا ديال ان موان 40000، ولكن منين جبنا ديك 50000 ديك 10000 باش ديال الفرق منين جبناها؟ يعني هنا انومالي طلعوا لي ريزيرف 50000 مالغري لو ريزولتا ديال ان موان فيها 40000. هادو هما ديكا نورمالمون هنا لو ريزولتا بوزيتيف خصهم يطلعوا لي ريزيرف، ما طلعوش الو انومالي. Oui, anomalie. Sur la base des informations financières de l'entreprise Gamilfo, nous pouvons avancer que le niveau du dit financement et celui des charges financières sont proportionnels. Je vois les niveaux l'évolution de du financement et charges financières sont proportionnelles ou là non. Comme sur le bilan au CPC. L'idée de financement. L'idée de financement فيهم كانوا 620,000 على 720,000. يعني نشوفوا لوطو باش طلعوا. قلنا كانوا 620,000 طلعوا 720,000. يعني كنديروا ديال ان موان ديال ان موان زا على ديال ان موان زا 720,000 مقسومة على 620. عندنا هنا مقسومة على 620,000. عندنا 620,000. الوغ طلعوا ب 16.16. كندير ديريكت مقسومه كنحيد هاد واحد راه كنلقى البروبورسيون باش طلعوا 720,000 ديريكت مقسوم على 620,000 يعني طلعوا ب 16.13%. 16.13% كنحيد هاد واحد باش نسامبليفيو لي كالكول. كنديروا لي ديت فينونسمون ديال ان مقسوم على ديال ان موان زان، يعني كتعطينا هنا 1.16 كناخذ 16.13% باش طلعوا. نمشيو لي شارج فينونسيير. لي شارج فينونسيير فيهم قلنا هنا 49,600 هنا 57,600. 49,600 57,600. الوغ 57,600 مقسومة على 49,600 واش غتعطينا 16.13% ولا لا؟ فوالا 16.13%. يعني سون بروبورسيونيل خرجت لينا لا ميم بروبورسيون باش طلعوا 16. قلنا هاد واحد نحيدوه عوض باش نسامبليفيو لي كالكول. لي شارج فينونسيير ديال ان مقسوم على ديال ان موان زان كتعطينا 16.12 1.16. الوغ طلعوا ب 16.12 13%. الوغ سون بروبورسيونيل. L'évolution du chiffre d'affaires et celle du résultat sont cohérents. chiffre d'affaires هنا ملي كنجمعوا كويرون ديريكتومون عينك ميزانك. الشيفر دافير طلع من 1,260,000 ل 1,480,000. لو ريزولتا نيت هبط. نورمالمون لو ريزولتا خصها طلع الشيفر دافير لو ريزولتا خصها تطلع. الوغ ما كايناش واحد لا كويرونس بين الشيفر دافير و لو ريزولتا. L'évolution du chiffre d'affaires et celle des provisions pour risque et charges sont cohérentes. اشنو قلنا؟ l'entreprise كتعطي دي غارانتي ياك كتعطي دي غارانتي. نورمالمون قد ما كيطلع الشيفر دافير لي غارانتي كيطلعوا. الا طلعوا لي غارانتي لي بروفيزيون بور ريسك شارج خصهم يطلعوا. الوغ الشيفر دافير طلع نورمالمون لي غارانتي خصهم يطلعوا. الوغ لي بروفيزيون بور ريسك شارج خصهم يطلعوا ولكن ما طلعوش. الوغ ما كايناش واحد لا كوهيرونس بين ليفوليسيون ديال الشيفر دافير و ليفوليسيون ديال لي بروفيزيون بور ريسك شارج. يعني ما كايناش لا كوهيرون بيناتهم. يعني l'évolution, la diminution du niveau des provisions est anormale. Des provisions est anormale. مشو les provisions هبطوا. provision pour risque charge هبطوا من 760 حتى 520 malgré كنعطيو دي غارانتي. alors anormal oui حيت كنعطيو دي غارانتي خصهم نورمالمون يطلعوا حيت طلع الشيفر دافير. alors هنا ادي le changement de la politique commerciale de Gamilfo peut engendrer
il a changé la politique commerciale يعني خصنا نكونستاتيو دي بروفي يعني بالنسبه لي غارانتي حيت الشيفر دافير نورمالمون من غير لي غارانتي الشيفر دافير طلع ولو ريزولتا هبطات يعني هنا المشكل جا من لي شارج حيت الشيفر دافير طلع ولو ريزولتا هبط يعني المشكل لي شارج هما اللي كيطلعوا بزاف ما كنميتريزيوش لي شارج يعني اوغمونطا يعني خصني نديميني لي شارج باش انني نحصل على واحد لو ريزولتا اللي كيطلع. Une augmentation éventuelle des provisions pour risque et charge يعني خصني augmenter les provisions pour risque et charge علاش حيت كنعطي دي غارانتي نورمالمون خص لي بروفيزيون بور ريسك شارج خصهم اوغمونطاو نورمالمون كويرامون مع لو شيفر دافير. Les dirigeants ont arrêté les comptes annuels de l'exercice après avoir procédé à une évaluation correcte des stocks, le respect du principe d'évaluation correcte et des provisions pour dépréciation. يعني là l'évaluation correcte des provisions كنهضر au respect du principe d'évaluation correcte et le principe de prudence pour dépréciation. De ce حيت هنا كنكونستاتيو مزيان les provisions. Dans ce cas il s'agit du respect du principe de continuité d'exploitation. هنا كاين هنا A B du respect du principe de prudence. Oui هنا ما كاينش شي حاجه كتهضر على le respect du principe d'exploitation de continuité d'exploitation. d'erreur ما كاينش شي erreur هنا. évaluation correcte. fraude كاين هنا évaluation correcte. Alors respect du principe de prudence. L'auditeur a soulevé lors d'un entretien avec le dirigeant général que la marge commerciale de l'entreprise Gamilfo sera amenée à baisser à cours des prochains exercices. On se constate que la marge commerciale كيهبط. Alors إلا هبط la marge غيأثر لينا على شنو؟ peut soulever un risque de suractivité ولا sous-activité. la marge شنو هو la marge؟ هو الفرق بين le prix de vente ou le coût de revient. هذاك هو la marge. يعني ما عندوش علاقه بالاكتيفيتي شحال برودوي صنعت يعني نورمالمون نعرف شحال برودوي غنبيع شحال برودوي صنعت. يعني هنا لا مارج ما عندوش علاقه بلا كونتيتي برودويت مي عنده علاقه بلو بري دو فونت ولا لو كو دو روفيان. الو ما عندوش علاقه بالسوز اكتيفيتي ولا سور اكتيفيتي مي عنده علاقه بون بيس دو رونطابيليتي حيت لا مارج ملي كتهبط لا مارج لا رونطابيليتي كتهبط. الوغ سالينا الشرح ديال هاد ليكزامان. نتمنى تفهموا. نتمنى لكم التوفيق ان شاء الله.